কোরআন মাজিদের সাত জায়গায় সাতটি সালাম শব্দ আছে এগুলোকে আয়াতে সালাম বলা হয় প্রতিকৃত মাল্টিমিডিয়ার এবারের আয়োজন আয়াতে সালাম দিলাওয়াত করছেন হাফেজ মোহাম্মদ ইজিস আলী سلام قولا من رب رحيم، سلام قولا من رب رحيم، سلام على نوح في العالمين، سلام على نوح في العالمين، سلام على نوح في العالمين سلام على ابراهيم سلام على ابراهيم سلام على ابراهيم, سلام على إبراهيم. سلام على موسى وهارون، سلام على موسى وهارون، سلام على الياسين، سلام على الياسين سلام على إلياسين، سلام عليكم تبت فادخلوها خالدين، سلام عليكم تبت فادخلوها خالدين، سلام عليكم تبتم فادخلوها خالدين سلام هي حتى مطلع الفجر سلام هي حتى مطلع الفجر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم